السلام علیکم منی سنگتانو، مرچیگے ٹاپک اشے کہ ما باز سوچے اور ما ہمینچو سوچے کہ مارا وتارا خبر نے ما چے سوچگے، چیا کہ ما انچو سوچے غلام بنتگے وتی کہ ہما کار مارا کنگی بی ما آیانا نہ کنیں۔ مثلاً ما اگر نمازا رویں نا، نماز وانگے، بلے مئے دماغ حاضر نئیں نماز ءِ توکا۔ چیا حاضر نئیں؟ کہ ما اودا نئیں، ما چے وانگے مارا وتارا خبر نئیں۔ ما وتارا یک برے وت بچارے، صحیح معنی سرا بچارے ما چے کنگے۔ مئے سوچ انچو ہیوی اے مئے سرا کہ ما اے نزانیں ما چے سوچگے۔ اکیلا نندگے مئے سوچ یکوئی روگے، کوا روگے مارا وتارا خبر نئیں۔ تو ہمیشہ بیڑے توکا نند، مجمع توکا نند۔ تو یک مثالے داتا کہ مشہور یک شخصیت بل گیٹ ءَ یکے ءَ جست کو کہ تئی زندگی ءِ توکا کوام شریں اہمیت والا لبزے کہ ترا آئی ءَ کامیابی تک برتا؟ تو آئی ءَ لکھت فوکس۔ فوکس ءِ مطلب اشے کہ توجہ دیگ۔ چی ما وتی کاراں ہمینچو توجہ دیاں کہ ما آئی ءِ توکا پورا حاضر دماغ آں۔ منا خبرے منا چے کنگی اے۔ تو حاضر دماغی ءِ مطلب اشے کہ تو ہر کارے توکا کت کنے۔ تئی بزنس لائف بھی سٹ بی تو حاضر دماغ بی۔ تو پیسیانی توکا عیش کنے اگر تو حاضر دماغ بئے تو۔ بلے مئے سوچ انچوشے کہ ہمتی نہ کنے، خالی ما سوچے کہ یار اے کنگے، اے کنگے۔ مئے توکا ہمینچو ہیوی اے مئے سوچ۔ اے سوچ ختم چو بی؟ ما وتارا چہ وت سوال بکنیں، ما وتی سوچا ختم چو کنیں؟ ہما چیز مارا کنگی بی ما نہ کنیں۔ اگر صبح ما پاد کئے 10 بجے، 11 بجے، تو ما وتی سوچے غلامیں۔ اگر ما وتی سوچا ختم بکنیں نا، ما تو فوکس بکنیں دگہ چیزے سرا، ہما چیزے سرا توجہ بدیں۔ مثلاً اگر ما کسے ءِ دیما تپڑے بجنیں، ما اے بوشے یار وتی سرا وت ترا من دستا تپڑے جاں۔ آ ترا گوشی تو گنوک ئے چی؟ وتی سرا وت چو دست تپڑ جاں؟ انچو کہ وتی سرا وت سوچ چو روتے مردمے۔ ما ظاہری وت آئی ءَ دیما راہ دئیں، آئی ءَ حرکت دئیں، یک چیزے گندے آئی ءِ سرا توجہ دئے، یکوئی آئی ءِ بارگا سوچے۔ فائدہ نے سوچگے ہچو۔ تو اگر سوچا ختم کنے تو پدا ہما جاگہ ئے۔ تو اگر ما سوچے سرا باز اکثر یا جنینے بہ بی یا مردینے بہ بی نا، آئی ءِ یکے بیماری، منی ذہن کدی اودا روگے، منی ذہن کدی اودا روگے، چیا روگے ذہن؟ چیا مئے ذہن کنٹرول نہ بیگے مئے گونا؟ ما یکوئی سوچگے، چے مقصد سوچگے؟ تو آئی ءَ ختم کنگے واسطہ ما دگہ چیزانی توکا، ہما کارندہ چیز، آئی ءِ سرا توجہ بدے۔ مارا خبر بپری اے چیز مئے کارے گے، ما ہمے چیزا توجہ بدے۔ جب تو اے حرکت ءَ تئی دماغ ءَ دئے نا، تئی دماغ عادت کا۔ مثلاً تو کوئی بھی کارے کنگے، کوئی ایسا توجہ بکنے۔ اے نہیں کارا اے کنگے سوچ دگہ جاگہ روگے، کار اے کنگے سوچ دگہ جاگہ روگے۔ اے پیم نبی۔ تو اگر تئی دماغ ءَ یک جاگہ لگائیں کہ مرچی من اے کار کنگی، تو ہمشی ءِ بارگا دماغ بدے، مرچی من آ کار کنگی، تو ہمائی ءِ بارگا دماغ بدے۔ منا نماز وانگی، صرف نماز ءِ ہی توکا تئی دھیان بہ بی، تو تب جا کے تئی سوچ تئی کنٹرول ءَ بی، پدا سوچ تئی غلام بنی۔ ہما چیزا تو سوچے ہما چیز بی، پدا تئی کامیابی ءِ راز وت تئی دستا کیت۔ ترا وتارا خبرے ما چے کناں چے نہ کناں۔ انی ما انچو کہ نشہ ءِ مئے توکا ما یکوئی سوچگے۔ انچو مردماں گٹکا ءِ نشہ بی نا، انچو مارا سوچے نشہ۔ منی خیالا منی ہبر شمئے سمجھا اتکاں۔ ما موضوع چے چے دنتا۔ اگر شمارا منی موضوع شر لگے تو کمنٹ ءِ توکا ضرور بلکھے۔ اے ویڈیو لائک کن، شیئر بکن اور منا اجازت بدے۔ Thank you.